نحمد نصلي على رسول الكريم اما بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم دا نظم ما پا کرونا بندی لکھ لے اور ازے دا نظم وہ رہے گورا کرو نیتا خلق ایک پدار یو کٹ اچتی گی بلکٹ زی پا بازار گورا کرو نیتا خلق ایک پدار یو کٹ اچتی گی بلکٹ زی پا بازار پوزی پٹی کڑلی خپ دی زما یار کا ہر دا اللہ دے آدب نہ کئی دپلار گورا کرو نیتا خلق ایک پدار مختا موبائل لے و گنو تا اتار اوری پک گانے خم اوری پی ستار دا خویو بلادا چی راغلے دا دبار نمی اچے نادا چی خری خان مجدار دا خو بیماری دا چی راوستے دا کہار گورا کرو نیتا خلق کے کپدار یوکٹ اچتی گی بلکٹ زی پا بازار پوزی پٹی کلی خپت دی زمایار کہار دا اللہ دے آدب نا کج دپلار ورکے صدقے خم اوکے خم انزننا گن باشی لرے بیان باوی گندننا لارشے پا تبلیغ کے اوکے خو پر یادوننا او جاڑے اللہ تا دیر اوکے خو ذکرننا ورکے زکا تننا خم اوکے خیرہ تننا ورکے صدقے خم اوکے خم انزننا گن باشی لرے بیان باوی گندننا لارشے پا تبلیغ کے اوکے خو پر یادوننا او جاڑے اللہ تا دیر اوکے خو ذکرننا ورکے زکا تننا خم ورکے خیرہ تننا گورا کرو نیتا خلق کے کپدار یو کٹ اچتی گی بلکٹ زی پا بازار پوزی پٹی کلی خپا دی زما یار کا ہر دا اللہ دے ادب نکی جبلار گورا کرو نیتا خلق کے کپدار یو کٹ اچتی گی بلکٹ زی پا بازار ختم امریکہ کلاچے سپر خانہ طاقت ہم میں ایچ این اکلا چے سپر خانہ طاقت ہم میں انڈیا اکلا چے سپر خانہ طاقت رالا پاکستان تا خلق ٹول دے پلڑزان شہید دے ڈاکٹر ران کو ہم دی پروفیسران ختمہ امریکہ اکلا چے سپر خانہ طاقت ہم میں ایچ این اکلا چے سپر خانہ طاقت ہم میں انڈیا اکلا چے سپر خانہ طاقت رالا پاکستان تا خلق ٹول پلڑزان شہید دے ڈاکٹر ران کو ہم دی پروفیسران گورا کرو نیتا خلق کے کپدار یو کٹ اچتی گی بلکٹ زی پا بازار پوزی پٹی کلی خپت دی زما یار کا ہر دا اللہ دے ادب نہ کئی دپلار بندی اسکولون خم بنشو کا لجنا بنشو بازارون خم بنشو لو جنا روڈ باندے اثر شو نزیوس موٹرون بندے کارخانے شو خم بنشو لڈن سننا آرمی خدا روتے آرمی خورا ہوتے ہم بندے کلرو ڈننا گورا کرو نیتا خلق کے کپدار یو کٹ اچتی گی بلکٹ زی پا بازار پوزی پٹی کلی خپا دی زما یار کا ہر دا اللہ دے ادب نہ کئی دپلار ذہن و شاد کا ہو مادر تخانہ نصیحت اکڑے خیرہ تننا ہم اکڑے عبادت موروپلا رضا کے ہم دا خویند اکڑے عزت کمزے چی غریب وی داغی کا وے مدد پریک دے گندہ گیانے دا قوموں کے خدمت ذہن و شاد کو ما در تخانہ نصیحت اکڑے خیرہ تننا خم اکڑے عبادت مور پلا رضا کڑے خم دا خویند اکڑے عزت کمزے چی غریب وی داغے کا وے مدد پریک دے گندہ گیانے دا قوموں کے خدمت گورا کرو نیتا خلق کے کپدار یو کٹ اچتی گی بلکٹ زی پا بازار پوزی پٹی کلی خپا دی زما یار کا ہر دا اللہ دے ادب نہ کئی دپلار دیونو شاد کو ما درت خانہ نصیحت اوکڑے خیرہ تننا خم اوکڑے عبادت مورو پلار رضا کے خم دا خویند اوکڑے عزت کمزے چی غریب وی داغے کا وے مدد پریک دے گندہ گیانے دا قومو کے خدمت نو داو نظم چی ما پا کرونا بندے لکھلے ہو تاسو دا ویڈیو سبسکرائب کے او دا شیئرم کے او دا ټول دنیا ته ورسوئ چې خیراتونه او زکاتونه او ښه کارونه دي شروع کړي چې دا کرونا خدای ختمه کړي. والسلام.